ناظرين ڄامشوري جي Shaheed Allah Bakhsh Soomro university of art, design and heritages ۾ آخري سال جي شاگردن ۽ شاگردياڻين پاران تيار ڪيل ٿيسز جي نمائش جاري آهي. وڌيڪ تفصيل لاء ڏسون ٿا ڄامشوري مان علي مراد چانڊيو جي رپورٽ. ڄامشورو جي Shaheed Allah Bakhsh Soomro university of art, design ۽ heritage ۾ آخري سال جي شاگردن ۽ شاگردياڻين پاران تيار ڪيل ٿيسز جي نمائش شروع ٿي وئي آهي. نمائش جو افتتاح شهيد الله بخش سومرو جي پوٽي نامياري architect Hamir Soomro, vice chancellor professor doctor Bhai Khan Shar, ناليواري اداڪار مصطفيٰ قريشي، ايراني ثقافتي مرڪز حيدرآباد جي director Raza Pars, doctor Zubair Soomro ۽ culture department Sindh جي ڊائريڪٽر ميوزم اعجاز الاهي گڏيل طور ڪيو. Fine art, communication design, textile design ۽ architecture and planning شعبي جي آخري سال جي شاگردن ۽ شاگردياڻين پاران تيار ڪيل پينٽنگز، مجسما، ماڊل، ڪپڙن جون نت نيون ڊزائينون، مختلف عمارتن جي نئين سر تعمير جا فنپارا، ڪاشگيري جو سامان ۽ اشتهارن جا نوان خيال نمائش ۾ رکيا ويا. ۽ مان ڏٺو آهي ته گذريل سترهون آهي ان جي ڪري گريجوئل هر سال ان ۾ امپروومينٽ مان ڏٺي آهي ۽ هر سال اسان جو ٻار جي ڪنسيپٽ آهي اهو مٿي ٿو وڃي پيو ۽ هينئر ڪم ڪافي حد تائين ميچوئر فارم ۾ اچي ويو آهي. برڊ پيراڊائز فلاور تي ڪم ڪيو آهي ان جو مطلب آهي فيٿ اينڊ ڪريج ته ۽ ان جي برڊ جي جيڪا هوندي آهي نه چونچ ته ان فلاور جي شيپ اها ان جي چونچ وانگر آهي جي توهان هي ڏسي سگهو ٿا ته هي بلڪل توهان کي برڊ وانگر لڳندي ۽ ٿيم جيڪا آهي مون گرين يلو ۽ پرپل رکي آهي ان جي ۽ ڊوئل ٽيڪنڪس تي ڪم ڪيو آهي ۽ جيڪو منهنجا پراڊڪٽس آهن اهي سڀ ايمبرائڊري اينڊ ان تي آهن ڊجيٽل پرنٽنگ. ڪام ديک رهي هين يي پولينيٽر سي انسپائرڊ هي سارا ڪي جو هماري جو انسيڪٽس هين جيسي بٽرفلائي هني بيز اور همنگ برڊس تو ان ڪي جو هماري ڊيلي لائف ۾ جو هماري رول پلي ڪرتي هين هماري فوڊ سپلائي چين ۾ ان ڪا بهت هيوج رول پلي ڪرتي هين وو تو ان ڪي بات مجهي ڪلڪ ڪي ٿي اس وجه سي مين ني اپنا ڪام ان ڪو ٽربيوٽ ديا هي. ٽاپڪ آهي اهو آهي بلوچي ايمبرائڊري مان بلوچستان ۾ ئي اهو کنيو آهي ڇو ته اهو نه بلوچستان ۾ ئي ختم ٿئي ٿو ته مان منهنجو اهو هڪڙو ڪانسيپٽ هيو ته مان هن کي ختم نه ٿيڻ کپي هجي مطلب هڪڙي نئين وي ۾ اچي وڃي پر هجي ختم ٿئي پيو ته مان چيم ختم نه ته هنن جو ڇا هيو نه هنن جا هڪڙو هوندا هئا وڏا هو ڀريل ۽ ڪمپوزيشن ۾ مطلب سيم هئي ته مان هنن جو ٽيڪنيڪ ۽ هنن جو جيڪو هيو ٻيو موتفز مان اها کڻي هڪڙي نئين شيء آندي آهي. ٽاپڪ جيڪو آهي اهو آهي هڪڙي چائنيز فلاسفي سان انسپائرڊ ٿيل ين اينڊ يينگ چائنيز فلاسفي آهي ان مان انسپائرڊ ٿيل آهي ۽ ان ۾ مان ڏيکارڻ اهو چاهيو آهي ڪي ٻن ٽائپ جون انرجيز هونديون آهن مسڪلن اينڊ فيمنن انرجيز اهي هر انسان ۾ هجڻ ضروري آهن ته منهنجو جيڪو ڪم آهي اهي مان ايليمينٽس انهن انرجيز جا ڪڍي ۽ پوء انهن مان ڊزائنس ڪريئيٽ ڪيون آهن. هاڻي اسان جي ٽيڪسٽائل فيلڊ الاهي واسٽ آهي الحمد لله سان ته اسان کي جيڪو آهي نه پليٽ فارمز الاهي سٺا سٺا ملي ويندا آهن اڳيان هلي مارڪيٽ ۾ اسان جيڪو آهي نه پنهنجا بزنسز اون به ڪري سگهون ٿا ڪٿي جاب وغيره به ڪري سگهون ٿا. شهيد الله بخش سومرو.